اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہوندے ہو۔ دوستو میں عمران اسلم ریچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے اپنے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، تاکہ تواڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو پہنچ دی رہن۔ دوستو اج تواڈے واسطے دو جانوراں دی ویڈیو لے کے آئے ہیں جی۔ ایک گاں ہے جی، اے سوئی ہے تازی، ایک مجھ جو بھی تازی سوئی سی مجھ چلی گئی ہے، فروخت ہو گئی ہے۔ گاں جڑی ہے ایدی بھی سمجھو گل بات چلدی پی ہے، ویکھو اگر نصیب میں۔ لیکن گاں بہت اعلی ہے، بہت اچھا جانور ہے، سودے نصیباں نے دوستو۔ پوری گاں ثبوتی کراس گائیں، تھن چنگا سو، چوہا چنگا سو، دودھ چنگا سو، تو ماشاء اللہ قد باڈی ماشاء اللہ جی، بہت اعلی چیز ہے جی۔ تو دوستو دی چوائی بھی تہن دکھانے ہاں، دودھ بھی ٹھیک سو، چلی مزید دودھ تیا وے دی جی، جی پٹھے ونڈے کھائے جی۔ دوستو انشاءاللہ اپنی پوری کوشش ہوندی ہے کہ اچھے تو اچھے جانور لے کے آئیے تواڈے واسطے، تھانوں اچھے تو اچھے جانور دکھائیے۔ باقی دوستو تھانوں ویڈیو دکھانے ہاں، ویڈیو دیکھو، نمبر دیتے ہیں دوستو، کسی دوست کسی بھائی نوں گاں پسند ہوے وہ رابطہ کر سکتا ہے۔ مجھ جڑی دوستو وہ فروخت ہو گئی، وہ چلی گئی جی، اللہ پاک سائیاں دے نصیب کرے۔ اس تو علاوہ دوستو دو تین مجھاں کھڑیاں نے آئی صاحب کول، گاواں پانچ چار کھڑیاں نے، کسی دوست کسی بھائی نوں کوئی جانور چاہیے ہوے وہ رابطہ کر سکتا ہے۔ باقی آئی صاحب کی جڑی لوکیشن ہے وہ ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پورے۔ انشاءاللہ ایک ویڈیو پھر ملیں گے اگلی ویڈیو نال۔
रहीम ए जिस बंदे माज लई जिस अल्लाह पाक नु नसीब करे खुदा बहू लाणियां करे जल जूंदी बचदी रहो बहुत खरा डंगोर है ते बहुत चंगा डंगोर है। अस्सलाम वालेकुम कितनी गुणों की दिखाई दे कल मेरी जॉब है, ठीक है, मैं बात करना।